قلات آل پارٹیز کی جانب سے گزشتہ شب کیسکو حکام کے خلاف احتجاجی مظاہرہ کیا گیا۔ مظاہرین نے مین RCD road کو کیسکو حکام کے خلاف بند کر دیا۔ اس موقع پر آل پارٹیز کے رہنماؤں کا کہنا تھا۔ قلات نا مخلوق، صحافی حضرات، آل پارٹیز، جمعیت علماء اسلام، باپ، پیپلز پارٹی اور ایلو پارٹی تا سنگت آک کل داڑے اینو بسنو۔ واپڈا نا ہرا ظلم اور زیادتی ءِ قلات نا مخلوق تو، بلکہ پورا بلوچستان تو، قلات تو زیادہ مننگ ٹی ءِ۔ واپڈا نا جند ئنا اہلکار آک داکان مست انت اس مسنے، سسٹم اس چلیفینو، او تینٹ ہمونا حصہ مسنو۔ داسہ دا ایکسیئن صاحب پوسکن آ بسنے، قاضی صاحب، اینو تقریباً دا تو اس مرو تہ 15 دیک شروع کرینے قلات ٹی کریک ڈاؤن اس۔ ٹھیک ہے بھائی، انلیگل اسے، نی ہرف تہ، اوکان مست نی ملوث مسنس۔ ہرا مخلوق کہ بل تننگ ٹی ءِ، نی ٹوکسہ، ٹوٹل شار تا بجلی تے کاٹ کیسہ۔ ولدا بریسہ پاسہ داڑے پارٹیک ہم ٹرانسفارمر تخانو۔ بھائی، ٹرانسفارمر تخانن تو واپڈا ءِ نن اوفتے کہ MPA، MNA باقاعدہ ڈپازٹ ورک ٹی پیسہ جمع کرینن۔ دا پرامن اسہ احتجاج اسے، اور پرامن احتجاج ہر شہری نا حق ءِ، پاکستان نا قانون نا مطابق۔ واپڈا نا ہرا ذمہ دار آک اریر، او گڑاس کنکشن اینو کاٹ کرینو۔ صرف نن اوفتے دا پاننگ خواہسنہ، بار بار کال کرین تا، اور ننا کال ءِ ہم ایکسیئن صاحب گوارہ کتو، اٹینڈ کتو۔ بھئی، نی دافتے کاٹ کرینس تو انت بنیاد آ کاٹ کرینس تا؟ دافتا بل ہم جمع ءِ، اور اگر میٹر سے آن کوئی کنکشن اس بحال افک تو او ذمہ داری نا ءِ کہ نی او میٹر آن اونا کنکشن ءِ بحال کر، اوفتے کہ میٹر خراب۔ ایکسیئن واپڈا کے ناروا سلوک کے خلاف اپنے خیالات کا اظہار کرتے ہوئے کہا کہ قلات ایک غریب علاقہ ہے، یہاں لوگوں کو گیس کی سہولت نہیں ہے، نہ کوئی کارخانہ، نہ فیکٹری، اور اکثر لوگوں کے زرعی معاش زمینداری پر ہے۔ اگر یہ بھی بند کر دیں گے تو لوگ نقل مکانی پر مجبور ہوں گے۔ احتجاجی مظاہرین کے ساتھ SDO محمد نواز کھوسہ کا کامیاب مذاکرات کے بعد ٹریفک کو ہر قسم کی روانی کے لیے کھول دی گئی۔ وش نیوز، قلات، بلوچستان۔